زرزر الزينام شوعة ميازيا هجروا معلت تعنا قزانة نزارولو بالزبل تيما بدرجة هجر نمبل 20 كلتهم بدرجة علم دمان نمبل 65 جزيال لو شوعة ميازيا بس مرة هوسبيتال سنة أمرو قدس مريم تذكرام منيسر تعنا وانا دايركتور كفل حزباو تعنا دكتور عند برهان صفات زين ابز اسمع مخفت قال قزانة حدا خابت بزو حدا بوزي وهابو تعنا وصقمات علمنا مخانو تقيسو نايلو مع عمت هجروا معلت تعنا نزي قداد هو مقبارو صبغ تبقسو مخانو قليتهم بتورسوز محلالف مزبال نزعتها السبنت حجرت مازاو مقبي محبراون قطوان سقطتات قدنا وسعبينات نايقل مدهانيتات كمون بزحي الكل مستقل خابت انقطات قزانة مخانو زنت سأل دكتور عند برهان تنقزم حمامات نزخونو تريوتات موقاد اغالبو كوهابو خمس قبار اليوم وكيل علماوي ودب تعنا اب ارترا دكتور جوزفين نامبوز بوغنا اب زغربتهم الاختي علماوي ودب تعنا بعلم استا 322 مليون حزبي بغزانت تقيعم كم زلو ودب تعنا علم دما خاب زخونه تبغيسو نتحمامنا يلو معامت تيما خون كم زمرت تقيسا قزانت كتكالا خلون كتفوسون زكال حمام امرو مخانون نقدياس زغبر سدرا بيتا وقت تلن حكمنا وحجزن اتوم وسنتي رقاحيتات اجباب فوسا مخانو ابريهام أبتك أتامي هوسبيتال سنة أمرو قدست مريم زهبوا أقولوتن حفشوا معماليتاتون زرقحن فتاتون زنزر تسبسوات قريبو بزي كازب مغنيات أورا معالت تعنا بخلت ميازيات معروف شديش أبيات تمرت خالاي درجة زوا ماكل استساتفوا ضدر حفشا فلتت تخيدو إرترا مقصارن مقارنت محلالفتن زيت محلالفتن حمامات لعل عاوتات كم تغناصفتن نوعو زرغاغت شلماتات كم استقبلت الفلاتيو ازغنا واحد اوان ارغاغيتي الكات زانيلو زيكون قصال صعرتات مكلخلاتن زدليو كمسل زخون ايدما منيسر تعنا شركنتا متحجاز او حسنت تعنا زرغاغت وطن مدب سراح نديف زلو غازيتنيا دانايت غبريوت نظام الكتا زدالوت صبصاب سيب قربيو منيستر تعنا شركنتاو متحججاز او حسنت تعنا زرغاغت وطن مدب سراح كاب 4 كساب 7 ميازي ابسمرا هوتيل ازمارا بالاس ابستخايده عوده زته نديفو ابتو وكلتي استفالالي اكلات منغستن جنبارن كمون ابي ارتراز نطفا هغراوين ودباس ترخبو العوده زته منيستر تعنا امنا نور حسين ابز سمعته قال منغستي ارترا تعنا زيغاتاتن موحس حدا هاب قدامنتاتو مخانو طقيسا مزتفالالي مشارخت بوهدت مسرح دما لعلا قالبو هيبو كم سرحلو حبيرا نمأكلاي بيت صحفت علما ودب تعنا وكيلو قال زسمع الدكتور لودي سيانتورو بوغانو ارترا نزي امو حست عنا زتكور استراتيجيكا ود انسرح نديفن ناب تغباره كاب زبغسا زلو هاغرات تنقدامت مخانا يوهانو بمغلاط كورح سنه جميرو اب تغباره زوعل مدب مخانو ابريو منيستر تعنا وانا دايركتور كفل حزباوي تعنا دكتور عند برهان تسفاطيون يرينا ابزهبو حبريتا ارترا نزوت سراح نديفن ناب تغباره كاب زبغسا زلو هاغرات افريقان عالمن مس قدامو تسريع خمزلا حبيرو ارترا كابتن افريقيا زلو 40 شعات هاغرات حامشيتي كوينا نت غداي بمولو انتاي كمزمسل حصني عوديا حجي دما كابتن العلوت كلتي هاغرات كوينا نزي ني 5 عامات مدب نمكلخال ني مسمصي زدله سغونتتا موسادن قال زليو قداتن زدلي حفشاوي هاغراوي بلان اوصي الله مالتي ስለዚህ كل درجه بعالم درجه لعلوي اجندا كوفي للوز قدايزي نوسكف هاغركا خمس عينت مدلاوات تغير له مالتي ስለዚህ كله ተሳትፎ ናይ ነፍስ ወከፍ ሚኒስትሪ ናይ ነፍስ ወከፍ ማህበራዊያን አካላት አብዛ ሀገር ዘለዋ ተሳትፎ ዝግባይ ብቆም መንገዲ ኢና ኸአ ኩለን ሚኒስትሪታትን ካልኦት አብዛ ሀገር ዘለዋ ማህበራትን ከምሳትፎ ገርማ ዘለና ማለት እዩ እዚ ናይ ሓባር ተሰማማዕናሉ ፕላንካ በሓባር ብትግባር ክነውዕል ኢና ማለት እዩ نعلاماتي كاب 2017 كساب 2021 نخسرح تنديف زلو وطنا ملكيتو ابزهابو حبريتا دكتور عند برهان نطعنا سب كون انسسا اسغاط كوينوم دوب سغيركا ناي ملبع بحر زلوم حمامات نمكلخال زخيل وود ناي سراحن قلطف حبريتا ملواط بايتا نمفتار زخيل استراتيجيكاوي شركنتاو متحققاز مستفالاليا اكلات منغستن اغراوين ودبات عنان نمططح مخانو ابريو علما نايزي مدب بمسرته اب عالم اسغاط خوينوم زلو كنتات نيتعنا ناي حزبن تعنا ناي انساتاتن بوبيلوخا ني حفشاوت عنا ناي حزبي بصقم حمامات بخمي منقدي
ክንከላኸሎም እንተመጽምካ ብኸመይ መንገዲ ክነጥፎም ከም ዘለና ዝዓለመ እዩ እዚ መደብ እዚ ብሓፈሹ ምዚ እዋናውያን ሕማማት ከም በዓል ኢቦላ ዝኣመሰሉ ከም ብጫ ሕማም ዝኣመሰሉ ዚካ ዝበሃል ዝናይ ዕዋፍ ሕማማት ኩሎም እዞም ሕማማት እዚኣቶም ንዶባት ሰጊሮም ንሃገራት ዘጥለቕልዎ ዘለዉ ሕማማት እዮም ማለት እዩ ስለዚ እዞም ሕማማት እዚኣቶም ሓደጋ ናይ ጥዕና ናይ ህዝቢ ስለ ዝኾኑ ነዚኣቶም ንምክልኻል ዝግበር ምድላዋት እዩ እቲ ዕላማ ናይዚ ዝካየድ ዘሎ ዓውደ መጽናዕቲ ማለት እዩ ኣብ ዞባ ከረን ኣብ ትምህርቲ ዝካየድ ዘሎ ቀጻሊ ምክትታል መጽናዕትን ኣብ ገስጋስ ትምህርቲ ጽቡቕ ውጽኢት የመዝግብ ከም ዘሎ ተሓቢሩ እዚ ዝተገልጸ ሓለፍቲ ትምህርቲ ማሕደርቲ ከባቢታት ኮሚቴ ወለድን ተምሃሮን ተሳትፎ ንጥፈታት መምሃርን ምስትምሃርን ኣብቲ ንኡስ ዞባ ንምግምጋም ብ4 ሚያዝያ ዝተኻየደ ኣኼባ እዩ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ኣብቲ ዞባ ኣቶ ሓጎስ ኣድሓና ኣብ ዘስምዑ ቃል ኣብ ኣገልግሎት ትምህርቲ ከም ቀንዲ መሰል ዜጋታት ተሓሲቡ ብሰፊሕ ዝርግሕን ስማዊ ክፍሊትን ከም ዝወሃብ ብምጥቃስ ንዝምዝገብ ዘሎ ገስጋስ ዝያዳ ንምሕያሉ ክድፋእ ኣሎ ኣዘኻኺሮ ትምህርቲ ብዘይ ውህደት ንጡፍ ተሳታፍነትን ክዕወት ከም ዘይክእል ዝሓበረ ማሕደረ ከተማ ከረን ኣቶ ዘርዝጊ ዳዊት ኩነታት ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ ዝያዳ ንምዕባሉ ውህደት መምህራን ወለድን ተምሃሮን ውሳነ ምዃኑ ብምግንዛብ ምሕዳር ኣብቲ ዕማም ተሳትፎኡ ንኽዓዝዝ ዘሎ ቁርብነት ኣረጋጊጹ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ከረን መምህር ዮሴፍ ዕዋ ሰላሴ ድማ በዚ ጨንፈር ንዝተሰላሰሉ ንጥፈታትን ብልጫታቶምን ድኻማቶምን ዝምልከት ጸብጻብ ድሕሪ ምቕራብ እቲ ዝካየድ ዘሎ ምክትታልን ቀጻሊ ምጽናዕትን ንጥፈታት ኣብ ባይታ ውፅኢታውያን ኮይኖም ከም ዘለዉ ብሪሆም ተሳተፍቲ ብወገኖም ስሉሳዊ ዝምድና ምዕባለ ትምህርቲ ዘለዎ ተራ ተረዲኦም ዝያዳ ንምሕያሉን ውህደቶም ምስ ምምሕዳራት ምድንፋዕ ከም ዝሰርሑ ገሊፆም ኣብ ንኡስ ዞባ ከረን ከም መዋእለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝምህራ 68 ትካላት ትምህርቲ ከም ዘለዋ ሰነዳት ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ የመልክቱ ሓረስቶት ምሕደራት ከባቢ ዙላን ኣፍታ ንኡስ ዞባ ፈሮ ኣብ 2016 ብሓያል ውሕጅ ዝተበላሸው ሕርሻዊ ትሕተ ቅርጺ ብወፍራ ይጽጉኑ ኣለዉ እቶም ሓረስቶት ነሪና ብዝሃቦ ሓበሬታት ትሕተ ቅርጺ ብምልሻው ሎም ዓመት እኹል እቶት ከም ዘይሓፈሱ ብምሕባር ነዚ ብኣግኡ ንምፍዋስ ዓግማት ምጽጋንን ካልእ ዘድሊ ምድለዋት ምግባርን ይነጥፎም ዘሎ ሓቢሮም ኣብ ልምዓታዊ መደባት ውፅኢታውያን ገስጋስ ክምዝገብ ጥርናፍን ውህደትን ህዝቢ ወሳኒ ምዃኑ ምጥቃስ ድማ ዘካይድዎ ዘለዎ ፍራዊ ማእቶት ኣብ ምዕባይ ሕርሻዊ እቶቶም ዓብ ግደ ክህልዎ ዘለዎም ጽኑዕነት ገሊፆም እቶም ሓረስቶት ኣብ መወዳእታት ዝጽግንዎ ሕርሻዊ ትሕተ ቅርጺ ቀጻሊ ብውሕጅ ዕንወት ከም ዘጋጥሞ ብምሕባር ንዝያዳ ውሕስነትን ቀጻልነትን ዘለዎ ስራሕ ብወገን ምምሕዳር ናይ ቴክኒክን ማሽነርን ሓገዝ ክግበረሎም ተላብዮም ሓላፊ ቁጠባዊ ልምዓት ንኡስ ዞባ ፈሮ ኣቶ ማሕሙድ ዓብደላ ብወገኑ በቲ ካብ መፋረቕ ወርሒ መጋቢት ጀሚሮም ዘካይድዎ ዘለዉ ዕማም ዛጊት 6 ሜትሮ ብራኽን 4 ሜትሮ ጎንን ዘለዎ ኣስታት 150 ሜትሮ ዝነውሓቱ መእለይ ውሕጅ ከም ዝሰርሑ ብምንጻር እቶም ሓረስቶት ሓያል ስራሕ ይሰርሑ እኳ እንተለዉ ምስቲ ብርታዕ ውሕጅ ኣነጻጺርካ እኹል ስለ ዘይኮነ ደገፍ ክግበረሎም ኣገዳሲ ምዃኑ ገሊጹ ኣብ ንኡስ ዞባ ይቕሬታ ኣብ ንኡስ ዞባ መንደፈራ ክሳብ ርሑቕ ቦታታት ምምኻድ ንህዝቢ ዝወሃብ ዘሎ ጥዕናዊ ጎስጓሳት ጥዕናዊ ኣፍልጦ ምብራኽ እወታዊ ናይ ባህሪ ለውጢ ኣብ ምምጻእ ልዑል ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ንኡስ ዞባ መንደፈራ ኣቶ ብርሃን ሃይለ ሓቢሮም ነሪና ብዝሃቦ ሓበሬታ ኣቶ ብርሃን ብዝተፈላለዩ ምኽንያት ተጠቃምነት ኣገልግሎት ጥዕና ዝገለላ ዓድታት ኣብቲ ንኡስ ዞባ ንኸይህልዋ 7 ነቑጣታት መደበር ጥዕና ከም ተኸፍታ ብምብራህ እዘን ነቑጣታት ጥዕናዊ ኣፍልጦ ነበርቲ ኣብ ምብራኽ ልዑል ኣበርክቶ ይገብራ ከም ዘለዋ ገሊፆም ኣብዚ እዋን እዚ ነፍሰ ጡራት ኣብ እዋኑ ናብ ትካል ጥዕና ብምምጻእ ኩነታተንን ኩነታት ዕሸለንን ክከታተላ ምርኣይ ውፅኢት ናይቲ ዝካየድ ዘሎ መደባት ምዃኑ ብምጥቃስ ድማ ኣብቲ ንኡስ ዞባ ተመሓላለፍቲ ሕማማት ኣብ ምክልኻል ጥዕና ኣደን ህፃንና ምውሓስን ሸፈነ ክታበት ኣብ ምውሓስን ጽቡቕ ገስጋስ ይምዝገብ ከም ዘሎ ብሪሆም ተገልገልቲ ናይተን ትካላት ጥዕና ብወገኖም ሚኒስትሪ ጥዕና ዘካየዶ ጎስጓስ ጥዕናዊ ንቕሓቶም ኣብ ምብራኽ ልዑል ኣበርክቶ ከም ዘሎ ብምጥቃስ ከም ውፅኢት ናይቲ ጎስጋሳት ተጠቃምነቶም ኣብ ጥዕናዊ ትካላት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ሓቢሮም